الموت تحفة المؤمن۔ آمنت بالله، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين۔ سا آکھیا بندہ نہ تھی غافل، سا آکھیا بندہ نہ تھی غافل، اݨ چتا کھوٹ کریساں، اݙ پݙ ویساں۔ زر آکھیا جے کول ہویم، ݙو گز کفن پویساں، تن کڄویساں۔ اولاد آکھیا جے پھر سڳیم، قبر تائیں پچویساں، ہٹ گھر ویساں۔ قرآن آکھیا جئیں رنگ وچ ہویم، توڑ پچیساں، چھوڑ۔ سبحان اللہ۔ میں حاضر سئیں، اے بند ساݙا ذوق ہے، قرآن و حدیث ساݙا ایمان ہے۔ حکم تھئے بند ول سݨاؤ، توجہ کر کے سݨ۔ میں عرض پیا کرینا، سا آکھیا بندہ نہ تھی، سا آکھیا بندہ نہ تھی غافل، اݨ چتا کھوٹ کریساں، اݙ پݙ ویساں۔ زر آکھیا جے کول ہویم، ݙو گز کفن پویساں، تن کڄویساں۔ اولاد آکھیا جے پھر سڳیم، قبر تائیں پچویساں، ہٹ گھر ویساں۔ قرآن آکھیا جئیں رنگ وچ ہویم، توڑ پچیساں۔ سبحان اللہ۔ معزز سامعین کرام، نہایت ہی واجب الاحترام جناب دے سامݨے میں اللہ کریم دی پاک تے لا ریب کتاب دے وچوں آیات مبارکہ تلاوت کیتی۔ ایک سوہݨے محبوب دا فرمان تلاوت کیتا ہے۔ دعا گو ہاں کہ اللہ تبارک و تعالی ہر مسلمان کوں اس دے اتے عمل کرݨ دی توفیق عطا فرمائے۔ میرے پیارے دوستو، بزرگو، اے ایصال ثواب دی محفل ہے، دعا دی محفل ہے۔ دلوں دعا کرو کہ اللہ کریم انہاں مرحومہ ٻچیاں دی مغفرت فرماوے۔ اللہ تعالیٰ تہاݙا، ساݙا، تمام مسلماناں دا خاتمہ ایمان تے فرماوے۔ میرے پیارے دوستو، بزرگو، خطاب لاجواب، پیر و مرشد پیر سید جعفر مزمل شاہ صاحب ہوݨیں دا خطاب ہووݨا، لیکن او کہیں مجبوری توں او نہیں آ سڳے، لہذا اے چند منٹ دی حاضری ہے۔ اللہ دا قرآن، سوہݨے مصطفیٰ دا فرمان۔ اللہ کریم نے مخلوق بݨائی ہے، پھر اللہ کریم نے مخلوق وچ کئی حصے بݨائے۔ اس واسطے میں قرآن پاک دی جیڑھی آیات تلاوت کیتی ہے، اس آیات دے اندر اللہ کریم نے انسان دی خلقت دا بیان فرمایا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پہلی چیز ہے، میرے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے عرض کیتی، سوہݨا، اے تاں پتہ ہے، اے تاں سمجھدے ہیں کہ جیڑھا جہاد دے وچ شہید تھی ونڄے، او شہید ہے، لیکن کیا بغیر جہاد دے بھی کہیں کوں اے درجہ شہادت دا مل سڳدے؟ سوہݨے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، عائشہ، ہاں۔ سوہݨا، او کیڑھے نے؟ فرمایا کہ جیکوں اچانک موت آئی اے، او وی شہادت دا درجہ۔ اچانک موت۔ شہادت دا درجہ، یعنی کہ پاݨی دے وچ ٻݙ کے فوت تھی ڳئے، او شہادت دا درجہ ہے۔ دیوار دے تلے آ کے دب کے فوت تھی ڳئے، او وی شہادت دا درجہ ہے۔ اے ایکسیڈنٹ دا حادثہ موت، اے وی شہادت دا درجہ ہے۔ سوہݨے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، عائشہ، جیڑھا بندہ ݙینہہ دے وچ ترے دفعہ موت کوں یاد کریسی، او وی شہادت دا درجہ ہے۔ ݙوجھی احادیث مبارکہ، مسلم و مشکوٰۃ دے اندر احادیث مبارکہ موجود ہے۔ سوہݨے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا کہ جیڑھا بندہ پیٹ دی بیماری نال فوت تھئے، اوندے اتے قبر دا عذاب ہے۔ اچی ٻولیسو، ایہو موقع ہوندے ٻولݨ دا۔ ہو سڳدے جو ایسا ٹائم آوے تے او توفیق نہ ݙیوے ٻولݨ دی۔ اڄ اوندی حمد و ثنا کر بھی سہی، سݨ بھی سہی۔ او بے نیاز رب ہے۔ اے اوندی حمد و ثنا ہے، سݨ کے سبحان اللہ آکھݨا اللہ دی تعریف ہے۔ میرے پیارے دوستو، بزرگو، محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑھا پیٹ دی بیماری نال فوت تھی ڳئے، اوندے اتے قبر دا عذاب کائنی۔ اور جیڑھا جمعے رات کوں فوت تھئے، اوندے اتے بھی قبر دا عذاب کائنی، سوال و جواب کائنی۔ جیڑھا جمعے کوں فوت تھئے، اوندے اتے بھی قبر دا عذاب کائنی، سوال و جواب کائنی۔ عربی لجپال فرمایا، جیڑھا رمضان شریف وچ فوت تھئے مسلمان، کلمہ پڑھݨ والا، نہ اوندے اتے قبر دا عذاب ہے، نہ سوال و جواب ہے۔ سبحان اللہ۔ او کیا وجہ ہے؟ لیکن زندگی موت دا مالک میرا اللہ ہے۔ اچی ٻول، زندگی موت دا مالک کون ہے بھلا؟ زندگی موت دا مالک میرا اللہ ہے۔ یاد رکھو، کفن دے اندر شک ہے، کفن دے اندر شک ہے، ہو سڳدے نصیب تھیوے نہ تھیوے۔ اے میت، اے جسم ہتھے آوے نہ آوے، اے اوکوں پتہ ہے، اوندی تقدیر دے فیصلے ہن۔ نہ امیرت تے رکھیس، نہ غریبت تے رکھیس، اے اوندے اپݨے فیصلے ہن۔ کفن دے اندر شک ہے، ضروری نہیں کہ 100 مربع دا مالک ہے کہ او آکھے میکوں کفن ملسی۔ نہیں، اے اوندی مرضی ہے۔ 100 مربع دے مالک کوں کفن نہ ݙیوے، او مالک ہے۔ اور پنندے فقیر کوں کفن چا پواوے، او مالک ہے، کئیں پچھݨا ہے؟ اے اوندے فیصلے ہن۔ لیکن کفن دے اندر شک ہے، کوئی پتہ نہیں۔ قبر دے اندر بھی شک ہے، کوئی پتہ نہیں نصیب تھیوے نہ تھیوے۔ ایسے دنیا دے اتوں انسان دنیا توں ٹر ڳئے، جنہاں دا لاشاں ہی نہیں ملیا، لاشاں ہی نہیں لبھا، پتہ ہی کہیں نہیں لڳا۔ اعلانات دے اتے جنازے پڑھے ڳئے، غائبانہ جنازے پڑھے ڳئے۔ لیکن میں آکھݨا اے چاہنا، کفن دے اندر ہی شک ہے، قبر دے اندر ہی شک ہے، لیکن یاد رکھ، موت دے اندر شک نہیں، موت دے اندر پک۔ موت ہر حال آوݨی ہے، امیر تے آوݨی ہے، غریب تے وی آوݨی ہے، چھوٹے تے وی آوݨی ہے، وݙے تے وی آوݨی ہے، لیکن موت برحق ہے۔ اگر منینے ہیں کہ موت برحق ہے، تاں پھر چاہیدا ہے ساکوں موت دی تیاری کرݨی۔ موت دی تیاری کرݨی ہے۔ موت برحق ہے۔ اساں مسلمان زبان نال اقرار کرینے ہیں کہ واقعی موت برحق ہے، موت کوں منینے ہیں، زبان نال اقرار کیتی ٻیٹھے ہیں۔ جنازے تے وینے ہیں تاں اس ویلے وقتی طور موت کوں یاد کرینے، تݙے تے ٻہنے ہیں وقتی طور موت کوں یاد کرینے ہیں۔ اے زبان نال اقرار کیتے، کݙاہاں دلوں ہی من ونڄے ہا، خدا دی قسم ہے، تیݙا جنازہ بعد چ ہووے ہا، آمنہ دا لال قبر وچ پہلے انتظار۔ اور ایسی سوہݨی زندگی بݨا، ایجھی سوہݨی زندگی بݨا کہ موت دی تیاری کر۔ جنہاں موت دی تیاری کیتی ہے، انہاں دا ذکر آکھو نا سٹیجاں تے پیا تھیندا ہے۔ امیرت تے نہیں، غریبت تے نہیں، جئیں مصطفیٰ دا کلمہ پڑھے، جئیں موت کوں یاد کیتے، جئیں دنیا دے اتے آ کے اللہ دی حمد و ثنا کیتی ہے۔ انسان دنیا توں ٹر ڳئے، لیکن او بے نیاز رب فرمائے، میرا بندہ، تیں میری حمد و ثنا کیتی ہے، توں میکوں نہیں بھلیا۔ یاد رکھ، دنیا توں توں ٹر ویسیں، تیݙا قبراں تے قرآن نہ پڑھاواں تاں میکوں کعبے دا رب نہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جنہاں موت دی تیاری کیتی ہے، انہیں لوکیں دیاں قبراں قیامت تک آباد ہن۔ قرآن پڑھیندا پئے، قرآن پڑھیندا پئے، دعائیں تھیندیاں پئن۔ وجہ کیا ہے؟ کہ انہاں اللہ دی حمد و ثنا کیتی ہے، رب دی ذات کوں راضی کیتے نے۔ او کون جوان ہے؟ آ سݨ۔ میرے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے غلامو، شمع رسالت دے پروانو، کون جوان ہن جنہاں موت دیاں تیاریاں کیتن؟ انہاں کوں رنگ لڳے۔ سبحان اللہ۔ انہاں کوں رنگ لڳے۔ جنگ صفین دے موقع دے اتے حضرت علی پاک نے اپݨے غلام کوں فرمایا، جنگ صفین دے اتے علی پاک نے، حسنین دا بابا، بتول دا شوہر، محبوب مصطفیٰ دا داماد، علی شیر خدا، جیندی ولادت کعبے وچ ہے، شہادت مسجد وچ ہے۔ علی پاک جنگ صفین دے موقع دے اتے اپݨے غلام کوں فرمیندن، اے میرا غلام، جی سوہݨا، فرمایا، چڑھ ایں پہاڑ تے، ݙیکھ کہ پروں کون پیا آندے، جیندے نور دے نال اللہ دا عرش بھریا آندے۔ ٹردا زمین تے ودے اور نور عرش نال پیا ٹکراندے۔ ݙیکھ پروں کون ہے؟ صدقے تھیواں علی تیݙے علم توں، کھڑا اروار ہے، خبراں پار دا کھڑا ݙے۔ ݙیکھ پروں کون ہے؟ علی پاک دا غلام چڑھے پہاڑ تے، ݙیکھے تے پروں ہک بزرگ پیا آندے۔ اچی آکھ۔ بزرگ پیا آندے، چٹی ݙاڑھی ہے، کمر جھکی ہوئی ہے، ہتھ وچ سوٹی ہے، ٻئے ہتھ وچ استاوا پاݨی دا ہے، کمر وچ کوئی شے ٻدھی ودے، ٹردا ہی ودے، اللہ دی حمد و ثنا ہی کریندا ودے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آپ دا غلام قریب تھئے، پچھݨا کیتس، بابا توں کون تھیندیں؟ توں کتھوں آئیں؟ تیݙا ناں کیا ہے؟ آہدے، میݙا ناں اویس ہے، قرن دے علاقے دا رہوݨ والا۔ میکوں اویس آہدن۔ میݙا ناں اویس قرنی ہے۔ آکھے، اوہو اویس قرنی کہ جیندے واسطے مدینے وچ ٻہہ کے آمنہ دا لال اپݨے چولے دیاں تݨیاں چھوڑ کے فرماوے ہا، میرے صحابہ، یمن دے پاسوں میکوں اللہ دی خوشبو پئی آندی۔ میں تیݙے کولوں پچھݨا چاہنا، بے نیاز رب کیا صرف یمن وچ رہندا ہا؟ عربی لجپال فرمائے، میکوں یمن وچوں رحمان دی خوشبو آندی ہے، میکوں اللہ دی خوشبو آندی ہے۔ سوہݨا، اللہ بے نیاز رب صرف یمن وچ رہندے؟ فرمایا، نہیں، یمن وچ ہک میݙا غلام رہندے، جیڑھا رب کوں منائی ٻیٹھے، رب اوندے اتے راضی ہے، او رب تے راضی ہے۔ سبحان اللہ۔ سوہݨا، توں یمن دے رہݨ والا، تیݙا ناں اویس ہے؟ جی، میݙا ناں اویس ہے۔ اچھا، اے ݙساؤ کہ ہتھ وچ کیا پاتی ودے وے؟ آکھے، سوہݨا، استاوا پاݨی دا بھری ودا۔ سبحان اللہ۔ یار، اچی آکھ چا، سبحان اللہ۔ میکوں جیڑھا ٹائم ݙتے نے، میں ٹائم دے اتے گفتگو ختم کر ݙیساں۔ لیکن اللہ دا قرآن سݨ، مصطفیٰ دا فرمان سݨ۔ سوہݨا، اے کیا ہے؟ پاݨی چئی ودا، پاݨی دا مشکیزہ بھری ودا، لوٹا پاݨی دا بھری ودا۔ آکھے، سوہݨا، کیا اے اتھاں کوئی تھوڑ ہے پاݨی دی؟ او پاݨی تاں عام ہے، کیوں چئی ودے؟ آکھے سی، او جوان آ میݙے کولوں پچھݨ والا، میں استاوا پاݨی دا بھری ودا۔ جݙاں او سݙ ݙیویندے نا، جݙاں سݙ مریندے، جݙاں اذان اڄی ویندے، اوں ویلے اے نی پچھدا جو پاݨی ہیوے یا کائنا۔ میں انتظام کیتی ودا، جݙاں اوندا سݙ آوے، اوں ویلے وضو کر کے مصلیٰ وچھا کے ہوندی۔ میں پاݨی دی انتظار کراں؟ ٻولو تاں سہی۔ میں پاݨی دی انتظار کراں؟ پاݨی وی چئی وداں۔ لیکن اے تاں عربی لجپال دا کرم ہے۔ پچھ علماء کولوں، میݙے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے ظہور توں پہلے بغیر مسجد دے وچ نماز جائز نہ ہوندی ہئی۔ کہیں کوں پڑھݨی پووے ہا، مسجد دی مٹی چا کے نال ٹردے ہن۔ جتھاں نماز the time تھیوے ہا، او مسجد دی مٹی کھنڈا کے اتے نماز پڑھدے ہن، کیونکہ زمین ناپاک ہئی۔ صدقے تھیواں آمنہ دا لال تیݙی شان توں، میݙے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت ہوئی ہے۔ حضور نے سر سجدے وچ رکھیا ہے۔ اڄݨ حضور اے نہیں فرمایا کہ میں نبی ہاں، لیکن ہک سجدہ کیتے آمنہ دے لال نے۔ بے نیاز دی آواز آئی ہے، زمین پریشان نہ تھی، میݙے محبوب دا سجدہ تھئے، پوری کائنات کوں میں آباد تے پاک کر چھوڑیا۔ ہک سجدے دے نال۔ اڄ میݙے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا امتی جیڑھی جاہ تے کھڑے تھیا، جتھاں کھڑے، نماز the time تھی ڳئے، کپڑا کائنی، ظاہری طور تے نجاست نہ ہووے، اتھائیں وضو کر کے نماز ادا کر۔ کیوں کہ زمین کݙاں پاک تھئی ہے؟ جݙاں مصطفیٰ دا میلاد تھئے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ میݙے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے میلاد پاک دے اتے حضور نے سجدہ کیتے، ہکے سجدے دے نال اللہ کریم نے پوری زمین کوں پاک کر چھوڑیا۔ کیا بات۔ اڄ کوئی قید نہیں، مسجد جتھاں کھڑے تھیا، جیڑھی جاہ تے کھڑے، اذان تھی ڳئی ہے، کپڑا کائنی، ہوں تھاں دے اتے کھڑ کے وضو کر کے نماز پڑھ، زمین پاک تھئی ہے۔ پچھ علماء کولوں، اے پاک کیویں تھئی ہے، کئیں کیتی ہے؟ منݨا پوسی، نبی دا میلاد تھئے، اے کائنات ہی پاک تھئی ہے، پوری زمین ہی پاک تھئی ہے۔ پھر سوہݨے محبوب نے کرم فرما چھوڑے، فرمایا وضو دے واسطے پاݨی کائنی، جتھاں کھڑے وے زمین ایجھی پاک تھئی ہے۔ فرمایا ہݨ وضو ہی زمین نال کرو، کپڑے وچھاوݨ دی ضرورت کائنی، سجدہ وی ہی زمین تے کرو، زمین پاک ہے۔ بولو تاں سہی۔ آہدے کہ میں استاوا پاݨی دا بھری ودا کہ جتھاں اوندا سݙ آسی، جتھاں سݙ آسی، عرض کریساں، سوہݨا میں تاں حاضر ہاں، میں حاضر ہاں، انتظام کیتی وداں، پاݨی نال چئی وداں۔ اچھا، اے تاں پاݨی ہے، بھلا اے ݙساؤ، اے چیل نال کیا ٻدھی ودے وے؟ آکھیسے، جیڑھی کمائی سے اوہا چئی ودے ہیں۔ جیڑھی کمائی سے اوہا چئی ودے ہیں۔ ایہو کجھ کمائی ہے؟ اے ساری زندگی دی ایہا کمائی ہے؟ آکھے نہیں، پہلے مزدوری کریندا ہم۔ ہووے او جوان جیڑھا مزدوری کرے، پرائے اٹھ چراوے، ایجھیا جوان ہووے، ہووے مزدور۔ آمنہ دا لال فرماوے، علی تے پاک عمر پاک کوں فرمایا، میݙے وصال توں بعد میݙا جبہ چا کے، او یمن دے علاقے، قرن دے علاقے وچ ونڄ کے میݙے غلام کوں میݙا جبہ وی ݙیواہے، نال میں محمد دا پیغام وی ݙیواہے، جو حضور فرمیندن، اے جبہ وی قبول کرو تے میݙی امت واسطے مغفرت دی دعا وی منگو چا۔ کیا قصص الاولیاء واقعہ موجود ہے؟ قصص الانبیاء چا، سیرت دی کتاب چا۔ فرمایا، جاؤ، میݙے بعد میݙا کرتا چا کے، اوئے، او کتنا خوش قسمت ہوسی جیکوں کرتا محمد دا پیا ملدے۔ چا کے ونڄو، کرتا ونڄ کے ݙیواہے۔ تے میں محمد دا پیغام ہی سݨاہے کہ میری امت دے واسطے مغفرت دی دعا منگسی۔ سوہݨا، میں تیݙے کولوں پچھداں، علماء کولوں سݨے، میݙے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے رو رو کے امت دی مغفرت دی دعا منگی ہے، ہر جاہ تے دعا منگی ہے، غاراں وچ دعا منگی ہے۔ میݙے مصطفیٰ نے کیڑھی جاہ تے امت کوں کلہا چھوڑے ہے؟ ہر جاہ تے دعا منگدا رہ ڳئے۔ خود عربی جو دعا منگی ہے، او یمن دے ہوں جوان کولوں کیوں دعا منگواوݨی ہئی؟ کیا وجہ ہئی؟ کیوں فرمائے نے؟ فرمایا، دعا میں ہی منگ چھوڑی ہے، لیکن ݙساوݨا اے چاہنا جو اللہ دے پیاریاں کولوں مغفرت دی دعا منگاوݨا میں محمد دی سنت۔ سبحان اللہ۔ ساریاں کولوں، نیک لوکاں کولوں دعا منگواوݨی میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ جو سوہݨے محبوب مصطفیٰ نے فرمایا، اے ونڄ کے اویس کر، سوہݨا اوندی کوئی نشانی، توجہ، سوہݨا اوندی کوئی نشانی اساں ݙٹھا تاں نہیں، اوندی کوئی نشانی۔ سوہݨے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے نشانی ݙسی، فرمایا اوندے ہتھ دے اتے ہک داغ ہوسی، چھوٹے جیہے تل دے برابر اوندا داغ ہوسی، لیکن او جنگل دے وچ ہوسی، اٹھ چریندا ہوسی، ونڄ کے اوکوں ٻلائے، میں محمد دا پیغام وی سݨوائے اور اے میرا جبہ وی ݙیوائے۔ اوئے میرے محبوب دے غلامو، حضرت عمر پاک تے علی پاک کٹھے ٹر کے ڳئے، ونڄ کے پچھݨے ڳلیندے ڳلیندے ڳئے، ݙاچیاں چردیاں ودن، اٹھ چردے ودن، آپ نماز کھڑے پڑھدے۔ کیا بات ہے۔ آپے اٹھ ولدن، آپے چردے ودن۔ معلوم تھیندے کہ آپے نہیں چردے ودے، معلوم ایں تھیندا ہا جو انہاں کوں فرشتے ودے چریندن۔ نگہبانی فرشتے ودے کریندن۔ آہدن جئیں ویلے ݙٹھے سے نماز پڑھدن، نماز مکمل تھئی ہے، سلام ولائے نے کہ سوہݨا، حضور سلام وی ݙیندن، اے جبہ وی ݙتے نے اور فرمائے نے کہ میری امت واسطے مغفرت دی دعا منگائے۔ کیا بات۔ یار ݙیکھ تاں سہی نا، جنہاں لوکاں نے محنتاں کیتے، عربی لجپال نے کیجھیاں سوہݨا کرم کیتے انہاں تے۔ کیا بات ہے، کیا بات۔ جبہ ݙتے نے۔ آپ فرمایا، عمر، علی، ہو سڳدے حضور کہیں ٻئے دا آکھیا ہووے، ولا خیال کر۔ آکھے، سوہݨا ہتھ ݙکھاؤ۔ جݙاں ہتھ ݙتے نے، اوں ویلے او تلی دے اتے او نشان رائی دے برابر او تل دا نشان موجود ہا۔ صدقے تھیواں آمنہ دا لال۔ حالانکہ حضور صلی اللہ علیہ وسلم دے نال ملاقات نہیں ہوئی، لیکن حضور لجپال نے نشانیاں ݙسائن۔ حضرت عمر تے علی پاک نے جبہ ݙتے، آپ نے جبہ سامݨے رکھے، سر سجدے وچ رکھے نے، سر سجدے وچ رکھے نے۔ اے اللہ، محبوب دی امت دی مغفرت فرما۔ اے اللہ، محبوب دی امت دی مغفرت فرما۔ اے اللہ، محبوب دی امت دی مغفرت فرما۔ دعا منگدے پین، دعا منگدے پین۔ اگر کتاب ہووی چا تے مطالعہ کر، خدا دی قسم ایمان تازہ تھیوے۔ فرمیندن کہ جئیں ویلے آپ نے اتنا طویل سجدہ کیتے، علی پاک فرمائے، عمر، اے تاں لمبݨ کر ڳئے، ایکوں جگاؤں، ایکوں ݙساؤں، اجازت گھنوں اساں ݙیوں۔ جݙاں جگائے نے تے پچھے نے، آپ نے فرمایا، جے میکوں جگیندے نہ، اڄ او تک اویس سر سجدے وچوں نہ چاوے ہا، جے تک ساری محبوب دی امت نہ بخشاوے۔ ہائے ہائے، کیا بات، کیا بات۔ لیکن صرف اتھاں نہیں، حدیث پاک وچ آندے، ݙیہاڑے قیامت دے وی ایہو اویس قرنی میرے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دی امت دی شفاعت کرے۔ لیکن میں ڳالھ پیا کرینا ہمی، او اویس قرنی، اچی آکھ سبحان اللہ۔ او اویس قرنی، سوہݨا اے کیا چائی ودے؟ آکھے جیڑھی کمائی سے اوہا چائی ودے۔ آکھے سوہݨا ایہو کجھ کمائے وے ساری زندگی وچ؟ لوک تاں مربعے بݨیندن، لوک تاں زمیناں بݨیندن، اپݨیاں تے پرایاں کٹھا کر کر کے اولاد واسطے زمیناں بݨیندن۔ سوہݨا تساں ایہا کجھ کمائیے؟ آکھے سے پہلے جیڑھی کجھ کمیندے رہ ڳئے، ٻڈھڑی اماں دی خدمت کریندے رہ ڳئے، اوہا کجھ۔ اڄ ترائے ݙینہہ مزدوری کیتی سے، کفن دے پیسے مل پئن۔ کفن دے پیسے بݨ پئن، مزدوری کرݨ چھوڑ ݙتے سے۔ اے کفن چائی ودے ہیں۔ سوہݨا کیوں؟ فرمایا اس واسطے چائی ودے ہیں، جتھاں اوندا سݙ تھی ونڄے، ٹائم آ ونڄے، تاں ولا کہیں ٻئے کولوں ودے منگسوں کفن؟ سبحان اللہ، بے شک۔ کہیں ٻئے کولوں منگسوں؟ ہو سڳدے کوئی ݙیوے یا نہ ݙیوے، لیکن اوہی قسمت والا انسان ہے جیکوں اپݨا کفن نصیب تھیندے، ورنہ کفن ٻئے ݙیندے ہوون۔ قسمت والے لوگ، اوہو کجھ کمائے سے چائی ودے ہیں، کفن نال چائی ودے ہیں۔ اساں عرض کریسوں بے نیاز ربا، تیݙا سݙ آ ونڄے، اوں ویلے سامریسوں، انہاں دے اڳوں التجا کریسوں، وے یار کفن دی تکلیف نہ کراہے، اساں اپݨا چئی ودے ہیں، جے ہو سڳے تاں ایہے پلوں ݙو ولاہے چا، ساکوں رب دے سپرد کر چھوڑاہے۔ منها خلقناکم وفیها نعیدکم ومنها نخرجکم تارۃ اخریٰ۔ بے نیاز رب فرمیندے، وے انسان، تیکوں بݨایا ہی مٹی وچوں ہی۔ کت وچوں بݨائے سے؟ امیر کوں، غریب کوں، وݙے کوں، چھوٹے کوں، مولوی کوں، مقتدی کوں، امام کوں، سارے کوں۔ اللہ فرمیندے، میں مٹی وچوں پیدا کیتے، مٹی وچوں بݨائے نے۔ اور پھر ہی مٹی وچ ویسیں۔ کہ انسان، توں اپݨی حقیقت کوں پہچان، توں ہاویں کیا تے بݨ کیا ڳیا ہے۔ ٻئی جاہ تے اللہ کریم فرمائے، هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا۔ اللہ کریم فرمیندے، تیݙے اتے ہک او وقت وی گزرے، تیݙا ناں نشان ہی کائنا ہا، تیݙا ذکر ہی کائنا ہا، جو ملک صاحب ہوسی یا نہ ہوسی، خان صاحب ہوسی یا نہ ہوسی۔ بے نیاز رب فرمیندے، تیݙا ذکر وی کائنا، تیݙا فکر وی کائنا، تیݙا ناں نشان ہی کائنا ہا۔ رب کیا کیتے؟ اللہ فرمیندے، ول گندے نطفے وچوں تیکوں پیدا کر کے، إنه سميع بصيرا، ولا تیکوں ݙیکھݨ والا وی بݨائے می تے سݨݨ والا وی بݨائے می۔ او گندے نطفے دے وچوں پیدا کر کے، او خون دا قطرہ جیڑھا زمین تے لڳے تے زمین ناپاک ہے، جسم تے لڳے تے جسم ناپاک ہے، کپڑے تے لڳے تے کپڑا ناپاک ہے۔ او گندے نطفے وچوں پیدا کر کے تیکوں ݙیکھݨ والا وی بݨائے می تے سݨݨ والا وی بݨائے می۔ بے نیاز رب فرمیندے، تیکوں مٹی وچوں، اتھاں مٹی وچوں، کیونکہ بابا آدم علیہ السلام مٹی وچوں بݨے، سارے انسان آدم علیہ السلام دی نسل وچوں آئن، اتھاں مٹی وچوں ذکر کیتا، لیکن اتھاں سورۃ دہر دے اندر فرمایا، او نطفے وچوں تیکوں پیدا کیتے می، لیکن انسان انہاں ݙوہاں چیزاں کوں ݙیکھے۔ اللہ فرمیندے، زمین دے اتے آکڑ کے چلݨ والا، زمین تے چادر گھیل کے ٹرݨ والا، او ذرا اپݨی حقیقت کوں ݙیکھ، توں ہاویں کیا تے بݨ کیا ڳئیں۔ ݙیکھ تاں سہی، تیکوں مٹی وچوں بݨائے می، تیکوں آکھو گندے خون وچوں پیدا کیتے می، لیکن اے تاں میں رب دی قدرت ہے، چار قسماں چا کے فرمائے سی، اے انسان، تیکوں ہر چیز توں سوہݨا بݨائے می۔ اے مٹی وچوں پیدا کر کے، گندے نطفے وچوں بݨا کے، اوندی قدرت ݙیکھ، فرمایا، والتین والزیتون وطور سینین وهذا البلد الأمین لقد خلقنا الإنسان فی أحسن تقویم۔ انسان، چار قسماں چا کے فرمائے سی، تیکوں ݙاڈھا سوہݨا بݨائے می۔ کیوں سوہݨا بݨے؟ جو نبی جو سوہݨا ݙتے می، قرآن سوہݨا ݙتے می، نبی سوہݨا ݙتے می، تے تیکوں سوہݨا بݨائے می۔ انسان دے عمل سوہݨے تاں انسان سوہݨا ہے۔ لیکن اللہ فرمیندے، مٹی وچوں بݨائے می، ولا تاں مٹی وچ ونڄݨے، تے ولا ہوں مٹی وچوں جݙاں تھیوݨا ہی مٹی مٹی ہے، وتے خان کیا تے ملک کیا۔ توں اوکوں راضی کر، لیکن بے نیاز رب دے اپݨے قانون تے اپݨی قدرت تے اپݨے فیصلے ہن۔ جگہ مقرر ہے انسان دی موت the, time مقرر ہے، نہیں اڳاں پچھاں، ٻول تاں سہی، نہیں اڳاں پچھاں تھی سڳدا، لیکن اے اوندے اپݨے فیصلے ہن۔ اللہ کریم سوہݨے محبوب دا صدقہ کرم فرماوے، اللہ تعالیٰ سوہݨے محبوب دی ساری امت دی مغفرت فرماوے۔ اور جیڑھا سوہݨا مہینہ گزر ڳئے، اللہ کریم ہیں مہینے دا صدقہ میرے محبوب دی ساری امت دی مغفرت فرماوے۔ آمین ثم آمین۔ وما علینا إلا البلاغ المبین۔